السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم نكن معكم وإن كان للكافرين نصيب قالوا ألم نستحوذ عليكم ونمنعكم من المؤمنين فالله يحكم بينكم يوم القيامة ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں برات و بیل و براہندگاں، شہناز و مہنازیں مئے مات و گہار و مئے چک و اولاداں۔ اللہ حکم نازل فرمائینت، وقد نزل عليكم في الكتاب، چے حکم؟ وقتی کہ شما دیست کہ اللہ ءِ آیتانی طنز و ٹوک بوگا انت، توہین بوگا انت، یا کفر بوگا انت، اودا منندے۔ آ مردمانی ہمراہ۔ پدا اللہ ءِ اعلان دیما آہت، ان اللہ جامع المنافقین والکافرین فی جہنم جمیعا۔ منافق و کافر یک جاگہ جہنمی۔ کئے انت اے مردم؟ الذین یتربصون بکم۔ اے ہمیشاں کہ مدام شمئے حالانی حالت چاروک و دلگوش داروک، شمئے سرا آیگی و آہتگیں حال و بودانی وداری و چاروک و منتظر کہ باریں گلشن چی بی۔ چیا کہ شما و شپ و روچ اللہ ءِ دین ءِ خدمت و محنت و جد و جہد ءَ ات، پہ جنگ و پہ امن و پہ مذاکرات و پہ دعوت و پہ اصلاح و تبلیغ، پہ نندوکائی و ہچی جوڑ نہ بی، شما اے دریں کاراں کنگ ءَ۔ نو اگر یک جنگے ءِ تہا شمئے اے حال بہ بی، فإن كان لكم فتح، اگر یک جنگے ءِ تہا اللہ شمارا فتح بدنت، دشمن ءِ سرا شمارا گیش بہ بیت، گڑا کاینت شمئے کرا، امیدے زورنت و کاینت، طلبے و تقاضائے زورنت و کاینت، گوں یک چرپیں زبانے ءَ و یک دراجیں درخواستے شمئے دیما ایر۔ الم نکن معکم، زاناں اے جنگانی تہا، زاناں اے دین ءِ معاملاتانی تہا ما گوں شما ہمراہ نہ ایں؟ ما کہ شمئے ہمراہ ایں، وقتی کہ مالے کہ چیزے کیت، گڑا ما ہم بدے۔ مئے ہم چارگ ءَ بکن۔ وإن كان للكافرين نصيب۔ اگر ہنچیں نوبتے و حالتے بیت کہ کافرانی وار راست بہ بیت و شما مسلمانانی وار چوٹ بہ بیت، گڑا کافرانی گورا لیٹ کن۔ چے گوشن؟ الم نستحوذ علیکم، زاناں مئے دست شمئے گٹا سک نہ ات؟ ما گیش نہ بوگا اتیں شمئے سرا، بلے پدا ہم نمنعکم من المؤمنین۔ ما شمارا چہ مومنانی زہمانی دپا دور کنگا نہ اتیں۔ مئے برکت شما چہ مسلمانانی دستا و چہ آیانی زہم و نیزہ و آیانی تیر و کمانا شما نہ بچتے۔ اے ما اتیں کہ اے مئے محنت و جہد برکت شمئے سرا اے حال ات۔ اے حال انت۔ چارنت کجام گورے گوات وشتریں ہما گورا رو۔ کجام درہچے ساہگ سرتر انت ہمائی ساہگ رو۔ کجام پرزونگ ء چرپتریں روزی وردنے ء ہمودا رو۔ بلے اے آیانی دنیا ء فیصلہ و آیانی اے دنیا ء رفتار انت۔ اے تمامیں ہبر و گپ و معاملہ دیما پیداگ انت۔ فاللہ یحکم بینہم یوم القیامہ۔ آ اصلی حساب و کتاب ء روچ ہما کہ اودے فتح ء را شکست گونی، اودے شکست ء را فتح گونی، آ انگت دیما انت۔ ادا و خیر وتی وارا برے اے گورا چوٹ کنے، برے آ گورا چوٹ کنے، برے ادا روے وترا چیر دیے، برے اودا روے وترا چیر دیے، برے ادا روے وتی چرپیں زبان ء پہ وتا جاہے جوڑ کنے، برے اودا۔ آ کہ پیداگیں آرا چون جوڑ۔ فاللہ یحکم بینکم یوم القیامہ۔ قیامت روچا اللہ رب العزت شمئے درمیانا فیصلہ کنت۔ قیامت فیصلہ کہ کیت، اود شما زانت کہ شما چی باہینتا، شمارا چی زورگی و آیگی ات، شما چی زرتا و اتگی۔ بلے دنیا ء تہا یک خبرے بزانے، ادا یک چیزے وتی دلانی تہا بزانت کہ ولن یجعل اللہ للکافرین علی المؤمنین سبیلا۔ اللہ ء آخری فیصلہ ہمیشیں کہ کافرانا مومنانی سرا برزیں دستی ہچبر نہ بی۔ کافر اللہ ء دشمن انت، اللہ ء دین ء دشمنی ء بنیاد انت۔ مومن اللہ ء دوستاں، اللہ ء دین ء دوستی ء بنیاد انت۔ و اللہ ہما ذات انت کہ نہ کسے آئی کارے خراب کرت کنت و نہ کسے آئی دیما اوشتات۔ ولن یجعل اللہ للکافرین علی المؤمنین سبیلا۔ نہ کٹی اش رسی، نہ سوبی، نہ فتحی، بلے یک شرطے۔ و دگہ جاہ فرمائے، وانتم الاعلون ان کنتم مؤمنین۔ اگر شما مؤمن ببے، اگر شما ایمان سرا مہر و محکم ببے، و اگر شما ایمان لوٹ و تقاضایانی پورا کنگا وتی زند مقصد بزانے، گڑا ولن یجعل اللہ للکافرین علی المؤمنین سبیلا۔ آخرت ہم اللہ فیصلہ و مہربانی و مرضی ہمیں بی کہ اودا ہم کافرانی عمل مومنا را جست نہ بی۔ آئی جرم و جنایت تہا مومن گون نہ ہے۔ اودا ہر کہ وتی جواب وت۔ اشی معلوم بی کہ اگر ما اہل ایمان کمکے وتی تاریخ ء بچار، اے دین نسبت ء ہم مارا یک تاریخ ہے۔ وتی ہما تاریخ ء کہ اے دین و دین تعلیمات و دین عملانی بابت ء، آرا اگر ما بچاریں چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء کہ آ بنگیج بوتگ، تب مئے جندے وتی دور و زمانگانی واقعہ و حادثہ ء کجام جاہا کافر ایمان واہندانی دیما اوشتاتگ، کجا اوشتاتش کرت؟ ہچ ثبوت۔ بلے شرط ہمیش کہ ایمان بہ بی، عمل بہ بی و اللہ ء قول و وعدہ ای کہ اہل ایمان ء را ہست، آئی سرا اوشتوک بہ بی، گڑا اے نوبت کہ اگر اشی سرا نہ اوشتی، گڑا فٹبالے کہ ہر کسی دستاں ایں، آئی پہ وتی مرضی ء پیما گوں دیوالی ء جنت، گوں سنگی ء جنت، گوں ڈنی و ڈگاری ء جنت، یا گوں سرگی ء جنت، آئی مرضی۔ وترا فٹبال مکنے، وترا ایمان ء واہند بکنے و ایمان ء شرط و تقاضا و طلب چیا، ہمایانی پورا کنگ ء کوشش بکنے، پدا گڑا نتیجہ ء بچارے۔ گوں ہمے دانکاں شمئے مرچی دیوان ءِ وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا ءِ توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔